سرد دوئیں جاگہ ہستیں۔ اور زرے حوالہ بچارے آ یک بلائیں، یک اہمیت حامل ہیں، یا زرے وتی یک ارزشتے۔ تو ایشی چہ علاوہ جغرافیائی حوالہ تو بچارے آئی لوکیشن گوں ایران، پدا سنٹرل ایشیا ملکانی گوما یک نزیکی۔ تو اے صوبہ مختلفیں حوالہ بچارے ورنا ہم بچارے ٹیلنٹ ہستیں، سنچو لائقی ہستیں، ہر شعبہ زندگی توکا آہگا ہاں، اوپن میرٹ سیٹ ہم گرگا ہاں، یا آرٹ فن حوالہ اترا ظاہر کنگا۔ تو مجموعی طورا بلوچستان توکا ہر وڑیں وسائل ہستیں، بلے پدا ما غریبی و نزگاری بزگی ہستیں، اے بیڈ گورننس سے معاملات بوتکاں، یا یہ چی وجوہات بوتکاں، اے بابت ہم بحث و تران کنیں۔ تو بایدیں اے وسائل پبلک و پرائیویٹ پارٹنرشپ شکل ءَ دیما بیا ہم۔ شرفداریں، اے حوالہ دو مہمان ساڑی انت، مئے اولی مہمان انت ایاز احمد بلوچ۔ واجہ ایاز صاحب، وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ طبیعت جوڑی؟ سلامت بات۔ خیر وش۔ ایاز صاحب ماشاءاللہ وتی زبان و ادب حوالہ یک خدمتے کنگا انت کہ آئی یک ارزشتے است انت۔ بلے انوگیں وقتا ایز اے ڈی I G police ءَ وتی ہزمتاں پیرو کنگا انت، بلے وتی سرزمین ءِ گوما، وتی مہلوک ءِ گوما یک دردے است انت۔ تو بلوچستان ءِ مختلفیں حوالہ آئی ءِ نگاہ ہم است انت۔ ما واجہ ءَ اے حوالہ، بلوچستان ءِ وسیلانی حوالہ گپ جنیں۔ شرفداراں، دگہ شخصیتے گوما ساڑی انت، نوابزادہ ریاض نوشیروانی صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ طبیعت جوڑ انت، خیر وش؟ اللہ شما وش۔ نیاز صاحب، بنیاد ترا کاروباری بزنس ءِ حوالہ، انٹرنیشنل سطح بزنس کاروبار کنگا انت۔ اور تو لازم آج یک سوچ فکری ہستیں بلوچستان ءِ کس کہ معاشی حوالہ، تو اے حوالہ ما واجہ گیشیں جست پرس کریں۔ بندات ءَ سب تئی نیمگ ءَ رویں کہ بلوچستان من چونکہ گپ جا وتی بندات ءَ قدرت ءَ ہر وڑیں وسائل داتا۔ تو اے یک قدرت نعمت ہے کہ ما بادیں وسائلاں پہ مہلوک کے زند ءِ توکا کارمرز بکنیں، و آہانی لائف ءِ توکا کہ آہانی زند ءِ اسٹینڈرڈ برز بی۔ اے بابت ءَ چی گوشے؟ واجہ مہربانی، شما منتواراں کہ شما اے موقع مارا دا۔ جی واجہ۔ مستریں چیز واجہ ایش انت کہ ما اگاں ایز اے ہول وتی ملک ءَ پاکستان ءَ بچاراں تو مئے 5-6% کم گیش بوت کن، بلے ہمے حساب ءَ۔ نوں مستریں چیز کہ استیں بلوچستان ءِ تہا ہما وسائل سک باز آں۔ وسائلاں شما بچارے ادا کہ استیں معدنیات ایں، زر ایں، تیاب ایں، فشریز ایں، ایشی علاوہ لائیو اسٹاک ایں، مالداری۔ مالداری ایں، زراعت ایں، اور دگہ بازیں انچیں چے آں کہ تننگا آ دیما آرگ نہ بوتگاں۔ آ آسراتی و آ چیز کہ استے کنگ نہ بوتگاں۔ معدنیات ایں، معدنیات ءَ شروع ءَ کہ سیندک ءِ پروجیکٹ شروع بو، ایشی اولی سری پلاننگ ہمیشہ کہ اے درائیں پلانٹ کراچی ءَ جوڑ باں۔ و پدا کہ استے ادا را مٹیریل دیم بی برسٹل کراچی ءَ پروسیس بی۔ بلے پدا سرکار ءَ و بلوچستان گورنمنٹ و فیڈرل گورنمنٹ ءَ ہمے فیصلہ کو کہ نا اے پلانٹ سیندک ءِ تہا جنگ بی و ہمیدا اے درائیں پروسیس بی و ہرچی کہ بلوچستان ءِ ورنا و بلوچستان ءِ پوریات گرے، آئی ءَ را اے آسراتی ہمیدا دیگ بہ بی۔ تو ایشی وجہ ءَ بازیں صداں و ہزارانی مردم انو سیندک ءَ کار کنگا، آہانی توکا ہوں گیشتریں یک کہ استے، آہانی توکا کہ کار کنوکاں آ بلوچستان ءِ مردم۔ ہمے وڑا نوں دیما ریکوڈک ءِ، سیاڈک ءِ، اودا بازیں کارے دیما روگا ایں۔ تو مئے امید ہمیش انت کہ بلوچستان گورنمنٹ و پاکستان گورنمنٹ آ ہمے پالیسی ءَ اودا ہم اختیار بکن کہ تہنا را مٹیریل ءِ ادا چی دک کنگ و درملکاں راہ دیگ ءَ چی بہتر ہمیش انت کہ ہمیدا پروسیس بہ بی، ہمے علاقہ ءِ توکا آئی ءِ کہ پروسیس بی، ادا نوکیں روزگار و بلوچستان ءِ ورنا و بلوچستان ءِ مخلوق ءِ واسطہ یک نوکیں روزگار ءِ سہولتی پیدا بہ بی۔ دومی گپ اش انت کہ فشریز ءِ حوالہ ءَ، دومی حوالہ ءَ، زراعت ءِ حوالہ ءَ، دگہ حوالہ ءَ ہما آسراتی دیگ بہ باں ورناہانا کہ آ کنگ بہ باں۔ انو آ آسراتیانی کمی ءِ وجہ ءَ درستانی چم سکاں ہما بارڈر ءِ سرا و ایران و تیل و دگہ اے وڑیں چیا۔ آہانا ایشانی علاوہ دگہ ہمے وڑیں آسراتی کہ برسی، جی۔ کہ آ قانونی طور ءَ لیگل بہ باں، آہانی توکا ہما آہانی روزگار ءِ سہولت ہم بہ بی، ہو۔ تو آ نیمگ ءَ روگ ءَ پرچہ تیار نہ باں؟ جی، جی۔ بلے آ سہولت و آ آسراتی دیگ لوٹاں۔ دیگ لوٹاں۔ جی۔ ہمے چیزیں مئے چیز۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، لازم قدرت ءِ حساب ءَ ہر وڑیں سہولت و آسراتی دیگ بوتا، بلے قدرت ءَ وتی داتا، بلے سرکار ءِ مستریں ذمہ داری کہ آ آسراتی و سہولتاں بدنت کہ مہلوک ءِ واسطہ موقعاں فائدہ چست بکناں، یا نوجوان زند ءِ ایدگہ پڑ ءِ توکا وترا ہوار بکناں، پرچہ کہ ہمے نوجوانانی مستقبل ءِ عاقبت کہ جوان بیت، لازم آہانی زند ءِ تہا، آہانی مات و پت، آہانی فیملی ءِ توکا بلاہیں اثرے بوت کنت۔ تو اے بابت ءَ من گیشیں جست کناں۔ نوابزادہ، تو بزنس کنگا ئے، بلوچستان ءِ بزنس ءِ حوالہ نگاہ تو اگاں بچارے، چچو ادا پوٹینشل ہست، گنجائش ہستیں، شما اے حوالہ وت کاروبار ہم کنگا ئے، تو اے بابت ءَ سرپدی دے۔ صاحب، شمی باز باز مہربانی جی، جی۔ کہ شما مارا در لوٹائینتے تو می توارا مخلوقان اشکنائینگ ات۔ صاحب، پوٹینشل تو ادا اللہ ءِ داد ءِ بلوچستان صاحب۔ ایشی یک مثالے شمارا چو دین کہ اللہ پاک یک چیزے ءَ یکے ءَ دات، یکے یک ملکے ءَ دات، یکے یکے ءَ دات۔ جی، جی۔ ما بلوچستان ءَ الحمدللہ شہ وتی مچین وسائلاں چہ مچین، ہاں۔ یعنی نعمتاں چہ نوازت۔ ہاں۔ ایشا شما فشریز ءِ صورت ءَ بگندیت کہ جی بلوچستان ءِ کوسٹ کہ ہستے۔ 760 کلومیٹر کوسٹ ہیں سر۔ ہاں۔ ٹھیک ہے۔ شما ونڈ کوریڈور ءِ اگہ گپ ءَ بجنن، ونڈ انرجی گپ ءَ بجنن، تو دنیا ءِ غٹاں چہ مزنیں ونڈ کوریڈور مئی کرا ہیں سر۔ ہاں۔ شمئی ڈسٹرکٹ چاغی دا دنیا ءِ۔ دنیا ءِ۔ اور ادا 120,000 میگاواٹ پوٹینشل صرف روچ ءِ سولر ءِ گن سر۔ سولر ءِ گن۔ کہ اگر یوٹیلائز بکنتے کسے۔ ساتھ ساتھ سر شمئی معدنیات ءِ شما واجہ ایاز صاحب ہم گپا جت۔ معدنیات صاحب، ادا شما کجا معدنیات انت کہ نے؟ نیست۔ شما نونا گندگ ءَ ات ریئر ارتھ، ریئر ارتھ، دنیا ریئر ارتھ ءِ پشتا لگوک انت، اینٹی منی اشکنگ ءَ۔ ہاں۔ صاحب فراوان، ماشاءاللہ، ہر چیز اللہ پاک ہاں۔ وتی کنڈا چہ فراوان داتا۔ ہاں۔ لینڈ ماس ءَ شما بچارے صاحب کہ ما مروچی ءَ چہ ہزاران سال پیش ءَ چہ ہمیدا آباد بوتگن اور ہاں۔ ما ہمیدا چی، یعنی لائیو سٹاک، مئی مین ریونیو لائیو سٹاک بوتا وجہ۔ ہاں۔ تنے وقتی ما تقریباً ہاں۔ پورا، اگر پورا پاکستان ءَ بگوشیت، شما 20% سپلائی ءَ ما دئیگن۔ ہاں۔ اور اگر شما فروٹانی بابت ءَ بگوشیت صاحب، ایگریکلچر ءَ، تو ما تقریباً فروٹ باسکٹ آف پاکستان گوشگ بین۔ ہاں۔ 70% فروٹ کہ است، ہاں۔ مئی بلوچستان ءَ چہ مئی بزگی تا ہم۔ بزگی۔ صاحب، ما پورا پاکستان ءَ دگہ صوبگاں دئیگن۔ ہمیشی حوالہ کے تا صاحب دگہ فشریز، تقریباً 40% فشریز ءَ ہاں۔ پاکستان ءَ شما سپلائی کنگ ءَ۔ ہاں، بلوچستان نے۔ بلوچستان اور ایکسپورٹ ہم بئیگ ءَ۔ ایکسپورٹ ہو گیا۔ ایکسپورٹ ہم بئیگ ءَ۔ تو پوٹینشل اگر شما گپا جنے تو ماشاءاللہ صاحب، اے ہرچینکہ شما کوہاں گندگ ءَ ات، ہاں۔ اے ہر کوہ ءِ تہ یک نہ یک چیزے است۔ ہاں۔ چاہے لائم سٹون انت تو بہترین لائم سٹون انت، اگر ماربل انت تو بہترین ماربل انت۔ اونکس شما اشکتگ ات صاحب، شمئی توسط ءَ چون بگوشین کہ اونکس باز چو ریئر این چیزے۔ دنیا ءِ تہ صرف چار پنچ ملکاں اچ در کیت، اینچ یک کیسے پدا ما بلوچستان و ہاں۔ پاکستان انت۔ ہاں۔ تو مطلب اللہ ءِ مہربانی انت، اللہ تو باز بے تحاشا نوازتا، لیکن اونا سوال ایش انت کہ ایشا ٹیپ کنگی انت۔ ٹیپ کنگی انت، لازم۔ ایشان مئی بلوچستان ءِ مردم صاحب ایکسپوژر ءِ تہا کمی انت، چون ہاں۔ تعلیم مارا آ کوالٹی ایجوکیشن نیست۔ نہ رستا۔ نہ رستا۔ نیست۔ پرچے ما بزگ بوتگن، مئی گونا انکا پیسہ نہ بوتا صاحب۔ ہاں۔ بچار تعلیم ہم تو یک پیسہ کے لوٹیت۔ ہاں۔ کسی اگر درا روت وانگ ءِ خاطرا تو آیا پیسہ درکار انت صاحب۔ ہاں۔ پیسہ کجا چہ کیت؟ سوال ایش انت۔ پدا ہمے شعبہاں چہ بعد یونیورسٹی ریسرچ سینٹر جوڑ بوتیں، لائیو سٹاک، فشریز، اے وہ بلا چیز۔ ما سر وتی یک ایکسپیرینس ہمیش سوالا چہ نونا منی ذہن ءِ تہا ات، ما نونا ریسنٹلی چائنا ءَ شتگ اتن، آدا مئی یک یونیورسٹی کہ 123 سال کونگ ات، ہاں۔ میری ٹائم یونیورسٹی۔ ہاں۔ آئی ریسرچ سینٹر ءِ تہا سر آیانی گونا سبمرینز ہاں۔ اور وت کشتی اتنت گونے، ہاں۔ شما اندازہ بجنت۔ ہاں۔ اور آ تیار اتنت مارا سپورٹ کنگ ءِ خاطرا۔ منی یک سوالے ات آیانچ کہ جی شما مئی خاطرا چے کنگ کنت، وتی اخس ریسرچ و اخس، تو آ گوشتن شمئی یک پروونس ءِ، یک ڈولن پروونس ءِ مئی گونا چائنا ءِ تہا ہم است۔ اچھا۔ اور آیا ما وتی ہمے ریسرچ سینٹر ءِ بدولت آ زمین کہ بیرن انت، ہاں۔ ٹھیک انت، آیان ما آباد کنگ ء خاطر ء کنگ ء، شمی کنگ ء مزن کوسٹل لائن ہے۔ ما ایشی خاطر ء نونا پدا ما رابطہ کرتگ انت گوں وتی لسبیلہ یونیورسٹی آف میری ٹائم اچ کہ جی آیانی توسط ء کہ آدا چ ما چے کمک اشاں چے زورگ کرن۔ پرچے مئی گنا ادا وسائل کمی انت صاحب۔ ادا مئی کنڈا بچار ریسرچ والا سلسلہ نیست زیادہ۔ بس ما دنیا ء رون گندن، آیا ریپلیکیٹ کنگ ء کوشش ء بکنن یا آیا فائدہ ء بزورن۔ پرچے مئی ڈائریکشن منی خیال گوشی چو صحیح نیست، ما صحیح سمت ء نہ روگ ء انت۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوکاں، تو لازم قدرت ء نیمگا داتگیں بخشش باز انت، بلے شرط اش انت کہ اے نعمت، اے وسیلہ انسان ء واسطہ بہ باں یا ادے مہلوک ء واسطہ بہ باں، تو اشانی واسطہ کارمرز کنگ لازم سرکار ء ذمہ داری بی، ریاست ء ذمہ داری بی کہ آ اے چیزاں کارمرز بکاں و مردمانی لائف اسٹینڈرڈ ء برز بکاں۔ تو ما خلیجاں بچاریں، اودا یک سورسے تیل ایں، یا لہتیں جاگہ گیس در کیت انت، بلے آہانی لائف اسٹینڈرڈ بادشاہت انت، بلے آ خوبصورتیں زندے گوازینگا۔ تو لازم معاشی حوالہ پدا اے دگہ تی معاملات شتر باں۔ یورپ ء وانگو ہچ نیست انت، بلے آہاں وتی ہارڈشپ ء چہ، وتی محنت ء چہ، وتی ہما سردیں ملک انچو جوڑ کتگ کہ آ مروچی مثال جوڑ بوتگ انت۔ تو باید اے وسائل کارمرز باں پہ انسان زندگی واسطہ، پہ مردمانی شرتی واسطہ۔ جی واجہ حساب انچو کہ نوجوانانی تو قبضہ ٹیلنٹ ہر حوالہ چہ ٹیلنٹ ء موقع برسی۔ یک نوجوانے کجام بھی شعبہ آئی ء قدرت داتگیں چیزے، بلے آئی ء تعلیم مرسی، آئی ء تربیت مرسی، یا آئی ء پلیٹ فارم مرسی، تو آ وتی ہما صلاحیتاں دیما آورت نہ کن۔ لازم فورم ء ضرورت ہے، یونیورسٹی ء دروشم ء بی یا اکیڈمی و ادارہ ء دروشم ء بی کہ آ نوجواناں دیما آہگ ء موقع برسی۔ تو چے سرپد بے کہ اے وڑیں ادارہ و دومی جست اش کہ پرائیویٹ و سرکار نیمگا پارٹنرشپ ء چی ضرورت است؟ جی۔ واجہ گپ اش کہ ہرچی یکے توکا ازم یا مہارت یا ٹیلنٹ، آئی نزارگ کہ است، آ لازمی ہے۔ گوشی کہ من شمارا یک مثالے دیاں کہ یک وقت یا یو ایس ایڈ ء یک پروگرامے بلوچستان ء اسکالرشپ ء حوالہ ء 1980 ء صدی ء سالانی توکا بو۔ اولی پروگرام مکران ء اسٹوڈنٹانی ء و آئی ء بعد پورے بلوچستان ء چہ زورگ بوتاں۔ اور آئی ء توکا آہانی سروے مطابق ء یہ اندازہ چی چی اسکالرشپ یاد بوگ ء ترا؟ منی خیال ء اولی ہم 50 100 ء درمیان ء، دومی ہم ہمے والا۔ تو آ اسکالرشپ ء تہا آہاں یک سروے کو کہ ایشانی آئی کیو لیول، ذہانت ء و ہما زانگ ء کہ معیار است ء، آ پاکستان ء توکا لاہور و اسلام آباد والاہاں چہ ہم گیشتر انت۔ اے آ وقتا ورناہانی، بلوچستان ء ورناہانی واسطہ آہانی یک دیما چیا آہانی توکا بازیں مردم امریکہ شتاں، آہاں اودا وتی مختلف شعبہانی توکا کار کو، بازیں نے ابودا منتاں، بازیں نے واپس اتکا، ادا ہم کار کنگا ہاں، و ادا پدا رندا آہاں وتی ہرچی کہ کنٹریبیوشن است بلوچستان و پاکستان حوالہ آہاں نہ کتا۔ اصلی چیز اش کہ نزارگے آ چیزے ہما کہ ٹیلنٹ ہے، آئی دیما آرگے، آئی را موقع و آسراتی برسی۔ بلوچستان ء مردم، بلوچستان ء ورنا ہچ وڑا پشتا نئیں کہ آئی را سہولت نیست ہے۔ سہولتی برسی، آ پاکستان ء تہا لیڈ کن۔ نون ہم شما بچارے کہ بلوچستان ء یک دور جاہے، انچیں جاگہے کہ اودا چوشیں آسراتی نیست، بلے آ علاقہ ء مردم ٹیلنٹ ء حوالہ ء میرٹ ء ہم آیگا ہاں، آ وتی یونیورسٹی و درسجاہان توکا ہم وانگ ء توکا دیما ہاں۔ جی۔ و کمپیٹیٹیو ایگزام کہ ہرچی کہ اے چی ہم بلوچستان پبلک سروس کمیشن ء تو بگوشے یا فیڈرل پبلک سروس کمیشن ء امتحانانی توکا آہانی یک شناختے و یک شریں حسابے توکا آ وتارا ثابت کنگا۔ ثابت کنگا۔ ثابت۔ مستریں گپ اش انت کہ آہانا ہمینکا گیشتر سہولت رسی، آ ہمے وڑا دیما وتارا پروف کناں، ہمے وڑا وتارا ثابت کنگ ءِ کوشش کناں۔ نوں بلوچستان ءِ توکا من ترا نوں گوشیں کہ پاکستان ءِ 70% ءَ چہ گیشتر تیاب و زر کہ استیں بلوچستان ءِ۔ تو فشریز ءِ حوالہ بلوچستان ءِ پاکستان ءِ توکا 70، 80% کہ استیں آ سہولت بلوچستان ءِ مردمانی کرا استیں۔ کاٹن ءِ، کاٹن ءَ انوں پاکستان ءِ توکا درستاں چہ شرتریں کوالٹی آ بلوچستان ءَ بوگ ءَ۔ یکے واجہ نوشیروانی صاحب ءِ خاران ءِ، اودے کاٹن ءَ شما بچارے، وڈ ءِ، تربت ءَ میرانی ڈیم ءِ علاقہ ءِ اور دگہ بازیں انچیں جاگہاں کہ اودا کاٹن ءِ پیداوار شروع بوتا۔ اے کاٹن پاکستان ءِ توکا شرتریں کوالٹی کاٹن کہ استے انوں بلوچستان ءَ پیدا بوگ ءَ۔ ایشی ءَ ہمینکہ دیما ما ڈیولپ بکناں، ہمینکہ شرتر بکناں، آئی ءِ کہ استے فائدہ بلوچستان ءَ رسی، پاکستان ءَ رسی۔ باز جوان۔ اے باز جوان، اہمیں نقطہ کہ اے نیمگا اگاں کار کنگ بی شرپدار بازیں تبدیلی بدلی کیت ہیں لازم، بلے کمٹمنٹ، جذبہ، ویژن ءِ ضرورت است۔ مئے کرا ویژن ءِ، کمٹمنٹ ءِ کمی است۔ لازم وسائل تو است، ہمے وسائلاں تو جوان کارمرز کریں تو آ لازم آہانی پدا نوکیں شکل، نوکیں دروشم دیما کیت۔ بلے آ چیز کہ استعمال نہ باں، آ کارمرز نہ باں، تو لازم آ ہماہانی آسراتی، آہانی اثر کس ءَ نہ رسی۔ تو اے بابت ءَ الم ءَ فکر کنگی۔ جی واجہ نوزر، واجہ ہم جست کو بلے فراموش بو، پرائیویٹ و پبلک پارٹنرشپ کہ ای ضرورت ای واسطہ ہستیں کہ بچہ سرکار ناکامی بازیں حوالہ ہستیں، مننے نہ مننے، بلے لازم پرائیویٹ ہوں لوٹی، کمیونٹی دروشم لوٹی یا بزنس مین وتی بزنس کاں گوں سرکاری حساب ایشی چچو ضرورت ہستیں و اگر شما کسے کنگا ہیں، ای بابت ہمارا سرپدی دیے۔ صاحب، پبلک پرائیویٹ پارٹنرشپ کہ است، اے ماڈل پورا دنیا ءِ تہا کامیاب ترین ماڈل انت۔ ایش تہ بیسیکلی بلوچستان ءِ تہا ہم باضابطہ طور ءِ تہا سٹارٹ بوتا۔ ریسنٹلی شما وت سہی ات کہ ہمے کوئٹہ ءِ صفائی ءَ گندگ ءَ ات کہ کمے صفا انت، ایشی پشتا ہم ہمیش انت۔ ظاہر انت یک مردمے سر پرائیویٹ سیکٹر ءَ کہ تو انوالو کنے نا، انچو کہ ما تنقید کنن بیسیکلی گورنمنٹ سیکٹر ءِ سرا، پبلک سیکٹر ءِ سرا، لیکن پرائیویٹ سیکٹر ءَ شما بچارے تا سکسیسفل بوتا ہمے انوائرمنٹ ءِ تہا۔ مثال، من شمارا سر سیندک میٹلز، ٹھیک ہے، آ چائنیز ءِ گونا یک جوائنٹ وینچر ءِ کورس ہے، آ کار مروچی ہم بہ گئے سر، آ 24 گھنٹہ کار بہ گئے دادا، آدا کار ہچ وقت نہ اوشتی صاحب۔ آ تقریباً 8، 8 گھنٹہ کے سہ شفٹ انت، تو آ ماڈل سمجھو شما ہی دیم انت کامیاب۔ انچو کوئٹہ کے تا نونا ہمے شمارا من کچرا والا گوشتو، نونا لائیو سٹاک ءِ سرا ہم بہ گئے انت، مختلف انت، دگہ ادارگ انت، آیانی تا ہم۔ ادا یک مسئلہ صاحب ایش انت، مئی پرائیویٹ سیکٹر ءِ تا پروفیشنل مردمانی باز زیادہ کمی انت۔ آئی ہم وجہ است۔ پرچہ ما زیادہ تر ادا ٹریڈنگ